وش اتک منی مڑادریں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ئے وش ءُ مشکتن بات ئے۔ جہان ءِ وشی شمئے بہرا باتاں۔ مرچی ما واجہ راشد دیدار ءَ گوں دیدارے بوتہ۔ سہب ءِ سرا ما چہ نیشنل ہسپتال ءَ در اتکگ۔ واجہ ڈنا ہوٹل دپ ءَ اوشتاتگ ات۔ وش اتک کناں واجہ، اے بلوچ راج ءِ ہما ہستی انت، بلے نزاناں چیا کہ وتا اے وڑا شے مرید کتگی، وتا ملنگ کتگی۔ ہمائیں کہ گوشی سنگت رسول اللہ بہ بیت۔ و انشاءاللہ کہ وت پدا جنت۔ واجہ راشد دیدار، وش اتک ئے، ترا علی جمعہ زامرانی وش اتک ئے۔ تو چے گوشئے؟ ہاں، چون بگو؟ یا نہ تو بگوش مرچی۔ من کم زانتاں۔ من ترا ہمے جست کناں کہ تو دو رند ءَ تئی علاج بوتا، پرچا تو وتی پدا واتر کتا اے زندگی تہا؟ حساب سر پڑے، پڑے حساب پر نہیں ہے۔ ہاں۔ جی۔ تو گپ جن، گپ جن، گپ جن۔ بس کے سب پڑے۔ ہاں۔ یادداشت نہیں۔ یادداشت تا، ہاں۔ یادداشت نہیں۔ جی، جی، واجہ بلوچ راج ءِ ہما شاعر انت کہ مرچی استیں روڈانی سرا در پہ دریں۔ بلوچ راج ءَ دو رند ءَ برتہ و نزاناں چیا پدا پہ نشہ ءَ واتر کتہ۔ ہما مردم و ہما مستراں کہ آ اے ملک ءِ واکداراں چہ دزبندی انت کہ ایشی ءَ دست بگرنت، علاج ءَ بکننت کہ دومی استیں ہما ہر جاگہ کہ نشہی چیزے بہا بی آئی یعنی بندش ءِ جہدا بکناں کہ مرچی بلوچ راج اتکگ و یک زانتکاریں ہستی کہ آ بلاہیں راجی شاعرے اتکگ و اے ادا نشہ نیست انت، بلکیں اے زہرے ملک تہا انت۔ ہر جاگہ شنگ و شانگش کتگ کہ بلوچ راج اے پیما بہ بیت۔ منا باز درد بیت کہ مرچی مئے راجی شاعرے، زانتکارے، اے پیما در پہ در و روڈانی سرا اے ندارگ مارا پیش دارگا انت۔ بلوچ راج ءَ چہ دزبندی انت کہ ہر جاگہ کہ ہما میتگے کہ نشہ بہا کننت، آہانی بائیکاٹ ءَ بکننت، یعنی آہاں استیں خراب بگوشاں، خرابیں چیز خراب گوشگ بیت کہ نشہ بہا کنوکاں یا کہ نشہ کنوکاں علاج بکننت و نشہ بہا کنوکاں بلکیں حکومت نیمگ ءَ گرگ بہ بنت، بند کنگ بہ بنت، تانکہ مئے راج چو بزگ و وار و ذلیل مہ بیت۔ سلامت بات ئے ہر کجا ئے۔ واجہ، شاعری جنئے؟ ہاں۔ بگوش باریں۔ واگ ءِ سند ءَ پربند گالے۔ جی۔ وشک ءِ پاہند ءَ پربند گالے۔ جی۔ روت پہ شوہاز ءَ دود و رسمانی۔ ہو۔ پاگلیں زند ءَ پربند گالے۔ ہو۔ پہ دل ءِ سوک ءَ پندلے سازی۔ ہو۔ چاکریں رند ءَ پربند گالے۔ ہو۔ پہ دل ءِ سوک ءَ پندلے سازی۔ چاکریں رند ءَ پربند گالے۔ ہو۔ دل منی قبر شنک بیگواہ انت، مرگ ءِ گورگند ءَ پربند گالے۔ جی۔ کنٹگاں سپتگ گوں پجائی، دوست ءِ دلبند ءَ پربند گالے۔ جی۔ چاردہی ماہ ءَ درپش کنت انچو، جی۔ سال ءِ سررند ءَ پربند گالے۔ بادل ءِ ہند ءُ میتگ ءُ جاہیں، مادنیں مند ءَ پربند گالے۔ سوچ دگہ ڈیھ ءُ ہلکاں دیدار، گلیں آبند ءَ پربند۔ واہ۔ واگ ءِ سند ءَ پربند گالے، عشق ءِ باند ءَ پربند۔ سلامت بات ئے، سلامت بات ئے۔ واجہ راشد دیدار ءِ یک لچہ۔ سلامت بات ئے۔